عندي 1 + 1 خصها تساوي لي 3. ثلاثة ثلاثة. اجي انت، 1 + 1 شحال؟ 1 + 1 يساوي 2، لا يساويش 3. احسن رئيس كاع في العالم هذا هو. ابدا سيدي الرئيس، ابدا. Parce que tout est fait باش نرجعوا les petits centres de décision، باش la décision كان نوجي تطلع، ça gratte، ça gratte. لو كان يخرج لك مصباح علاء الدين درك يقول لك عندك امنية واحده، واش تتمنى؟ امنية اخويا العزيز. 75 مليار. تكفيك زعما 75 مليار؟ أصبح استخراج وثائق الحالة المدنية في مدينة خميس مليانة كابوسا للمواطنين الذين يتجمعون أمام المقر صباحا من أجل الاستعداد للتدافع لكي يظفروا بمقعد يعينهم مقول على الانتظار. اول واحد. احنا الدولة الفلسطينية ما نتخلاش عليها، والفلسطينيين عارف مهما كانت الظروف. ما تروح يا سيدي، حد ماسك ايدك؟ حررنا، والله العظيم اخدك بالحضن وابوسك ويا مرحبا واسقف لك وماشي، روح حررنا. اللي بعده. القضية الفلسطينية نتبعها أنا شخصيا. سوا خرجنا فلسطين شريكي، زعما احنا دولة مسلمة، حقنا الدواوين ولا la police يضربونا شريكي، incroyable، اقسم بالله تبهديله ولا غير تبهديله اخو. قمع المتظاهرين واختطاف المتظاهرين في وهران. دابا تتمسخروا بينا عشيري، راه ظالمة ومظلومة عشيري، متبقاش تمسخر بيا. راه الغاز ديال الأضرار كيمشي 60% لإسرائيل، وظالمة أو مظلومة عشيري، تمسخرش بيا الله يحفظك، فهمتيني؟ البرج ديال الشهادة بناتو شركة إسرائيلية، ولكن ظالمة أو مظلومة عشيري، يعني تمسخر بيا ما نفهمش هادشي هذا. يخرج واحد يدير المظاهرة على فلسطين ندقدقو يماه، هو ظالمة أو مظلومة عشيري، يعني متبقاش تمسخر بيا هنا وصافي. الدرهم ما ياخدوش هذوك من دعمهم، وظالمة أو مظلومة عشيري، باش تفهم معايا فين حنايا وصافي، فهمتيني؟ Voy a la playa, había subido la marea. وانا ذاك حدود فرنسا مبلع علينا، حدود اخرى مبلع علينا، الطيارات ما تنزلش، تزيد تضرب لي حصار بامر من كذا، وما تخلينيش نهضر. الجزائريين انا بسهل لهم يجوا لعنا يفوتوا يحرروا فلسطين، يعملوا حرب، شنو بدهم؟ انا بسهل لك الموضوع، يعني يريدون تحرير فلسطين، تفضلوا. سيبك من ال keyboard ايها الجزائري الذي تريد ان تحرر فلسطين، تفضل سيبك من ال keyboard، حطه على جنب، تعال مثل الرجال. السؤال الجزائري يقول الحكومة الجزائرية مقصرة في الثورة السورية. ما هو بمقصرة، الحكومة الجزائرية يا أخ بشير خائنة للثورة الجزائرية، خائنة للمسلمين مع الحكومة السورية وتدعمها وتؤيدها، وهي مع الصفويين ضد الإسلام والمسلمين. ليش ما كان في الجزائر ثورة يا شيخ؟ ليش ما كان في ثورة؟ الحكومة الجزائرية وهي مستبدة، مستبدة، ليش ما كان في ثورة؟ دكتاتورية ظالمة محاربة لله ورسوله. حتى تحس الزخم العادي بتاع معارك كبرى في الشارع العربي ولا فما حد شيء. اعطيني مظاهره في القاهرة، اعطيني مظاهره في العمان كما مستنسين، اعطيني مظاهره في تونس، معنا قيادات احزاب سياسية. اليوم في المغرب هي المفارقة في المغرب اللي مطبعة هي فيها المظاهرة الكبيرة. نيويورك. في نيويورك والعالم العربي فما شيء. اليوم جبت لكم الفيديو اللي ما غاديش يعجب الجزائر، تفرج تفرج. خرجت في المغرب تظاهرات حاشدة داعمة للشعب الفلسطيني ومقاومته، وردد المتظاهرون هتافات تطالب بتحرير فلسطين من الاحتلال الإسرائيلي. وفي المغرب أيضا هتفت جماهير الرجاء المغربي لفلسطين وغنت أغنيتها الشهيرة الرجاوي الفلسطيني. نظمت الكشافة الإسلامية الجزائرية الثلاثاء وقفة تضامنية مع الشعب الفلسطيني تنديدا بالعدوان الصهيوني الذي يتعرض له الفلسطينيون في غزة والضفة الغربية منذ السبت الماضي. يقول هاي اللجنة، هاي اللجنة جات تاع البرلمان لعين القشرة، لجنة النقل البرلمانية تاع النقل والسلكيه والاستعلاميه واللاسلكيه، داروا لها الباليطات باه تمشي هذه اللجنة، داروا لها الباليطات. هذه البارح في عين قشرة في سكيكدا. نطلب من شركة فولكس فاجن في الباصات هذه الكحله دير لنا كاش حيه باه تقطع الجماعة على الماء. ماذا بكم يا شركة فولكس فاجن من عند الشيخ النووي في قناة النهار، خدموا لنا كاش حيه تخرج هكذا من الباب باش تقطعها من التروطوار، لانه احنا اللجنة الاستعلاميه البرلمانية تاع النقل والسلكيه واللاسلكيه جات باش تشوف مركز البريد المهجور عنده 25 سنة في عين القشرة، عقبوا هذو الباليطات على الماء ما يتشمكولاش العين والصبابط. اي والله اي والله اي والله اي والله، كارثة كارثة والله الا كارثة، اقسم بالله همي بكي وهمي ما عرفتش راح نقول، والله ما قلتش نقول الشعب داير بصح حاجة احرار، والله الا شعب كارثة هي. 1.3 مليون سائح أجنبي زاروا الجزائر في السنة الفارطة. السدوكو على الباسبور تقريبا حاجة كده. ومن بينهم 1.6 مليون أجنبي، يعني الفارق يعود إلى الجالية الجزائرية المقيمة في الخارج. دي شكلها تعويذه يا معلم. تعويذه؟ لا ما تقلقش.